24 جولائی ءَ بلیدہ ءِ میتگ میناز ءَ انسداد منشیات کمیٹی بلیدہ زامران ءِ چیئرمین ءِ نیمگ ءَ چہ کالے دیگ بوت تو کال ءِ پدا سرجمیں بلیدہ زامران ءِ کمیٹی میٹنگ ءِ توکا بہر زرت ءُ وتی ہیال ءُ لیکہ آؤکیں روچانی یک حکمت عملی یے جوڑ کت۔ کمیٹی ءِ سرجمیں مردماں اے گپ ءِ سرا زور دات کہ 2 سال انت کہ کمیٹی ءِ مردماں وتی وس ءُ واک ءَ نشہ ءِ گر ءُ دار ءَ وتی ذمہ واری پیلو کتگ انت۔ انسداد منشیات کمیٹی ءِ چیئرمین ءَ اے گپ ءِ سرا زور داتگ ات کہ بلیدہ انتظامیہ، ڈسٹرکٹ انتظامیہ یک شریں وڑے ءَ اے منشیات ءِ ہلاپ ءَ کار بہ کنت، بشرطے کہ ما کمیٹی ءِ مردم مجبور ایں ءُ انتظامیہ ءِ ہلاپ ءَ احتجاجے ریکارڈ کنائینیں۔ بازاری مردم ای اندازہ ہم ممراں کہ یک مردمے کہ آ وت ہم گرانیں گوں منشیات کشگائیں گوں نشت نکاں، پاد اتک کت نکاں، درستاں جواب دیگائیں۔ ای بازار بے حسی ایں۔ ای آئی ءِ جند ءِ وتی سیاد، ناکو، تروزات، برات، ایدگہ مردمانی ہم بے حسی ایں کہ یک گہتگیں مردمے کہ وت گہتا اور آئی ءَ کلگایاں کہ آ دراہیں بازار ءَ بگہینی، آ دراہیں سماج ءَ بگہینی۔ ای مئے حیثیت ءِ ختم بوگ ءِ دلیل ایں۔ دومی ما اے گوشگ لوٹگا اتاں کہ اے بے حیائیں سرکار کہ 70 سال ءَ آئی ءَ بے حیائی سکارینگ بوتا، ہمے وڑا پالیسی آئی ہمش انت۔ آ پہ گندگ مئے کار شر نہ کن۔ مارا شمارا آئی واسطہ درد سری بنگ لوٹی۔ مارا شمارا وتی پالیسی، مارا شمارا وتی ترتیب یلہ کنگی نہ۔ ملاقات ہم کنگی ایں، ریلی ہم کشگی ایں، سمجھ گئے نا؟ گند و نند ہم کنگی ایں، میڈیا ہم دئیگی ایں، تام آئی ءَ برگی ایں، یعنی آ بسمجھی نوں پرمان درد سری ایر۔ تاں چار گہتگیں ہیروئن والا کہ بازاری ءَ بہا کنگایاں، بازار ہم منا نیلگائیں، بازاری سطح برے بگرتے، علاقائی سطح برے بگرتے۔ یعنی جب تک ما شما یہ سرکار واسطہ درد سری نہ بیں، پہ گندگاں چونکہ واجہ گوشگا ایں، ما آخری ملاقات ءَ شتگیں، ما درو ہمراہ بوتا شتگیں۔ سمجھ گئے نا؟ گوشتگیں ما رواں چاپا جناں، ہنچیں شکلاں چاپا جناں، تحصیلاں نگوشاں گوں کہ تحصیل والا، پولیس و لیویز والا، بلکن بھتہ زورگیں رو گوشیت اش گوں گرگا نیلیت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مچی کہ ادا برجاہ دارگ بوتا، اے منشیات کمیٹی بلیدہ زامران ءِ ہما جہد ءِ یک تسلسلے کہ 2 سال ءَ کم و بیش بلیدہ زامران ءِ مخلوق، ادءِ پیر و کماش، ادءِ نوجوان نشہ ءِ خلاف ءَ، زہر فروشانی خلاف ءَ، موت ءِ سوداگرانی خلاف ءَ یک جہدے کنگ ءَ انت کہ آ وتی پدریچ ءَ را، وتی علاقہ ءَ را، وتی دمک و دمگان ءَ، وتی سرزمین ءَ را چہ نشہ ءِ وڑیں یک ناسوری ءَ پاک و صاف بکناں۔ تقریباً یک سالے ءَ چہ گیش انت کہ ادءِ مخلوق ءَ، ادءِ مردماں وتی مدد وت ءِ تحت ءَ، یعنی کہ آ ہما کار کہ اسٹیٹ ءِ بوتگاں، ہما کار کہ انتظامیہ ءِ بوتگاں، ہما کار کہ ایون سرکار ءِ بوتگاں، آہاناں ہم وت کتا اور ہما کہ یک فلاحی تنظیمی ءِ کار باں، جیسے کہ فلاحی تنظیمی ءِ کار یک آگاہی مہمے دیگیں، یک سرپدی دیگیں، یک اویئرنس دیگیں عوام ءَ را، مخلوق ءَ را، نوجواناں ءَ کہ نشہ چشیں خرابیں چیزے، آئی خلاف ءَ یک نفرتے پھیلائینگیں، اے ہم کتا۔ اور مخلوق ءَ را ہما متاثریناں علاج ہم کتا، ایون کہ ہما بہا کنوکاں وت گتا و برتا سرکار ءِ دستا داتا، اور ہما مردم کہ بہا بوتگ و اتکگ آہانا واچ ہم وت کتا کہ آہانی پیرنٹسانی، آہانی سربراہانی کار بوتگاں۔ تو ہرچی کہ ذمہ داری بوتگاں، آ درہو ادا انسداد منشیات کمیٹی بلیدہ زامران ءَ وتی کوپگاں زرتگاں۔ نوں اے وڑیں جہد ظاہریں کہ سالہا سال یک وڑا برقرار دارگ نہ باں، تو ہمے سلسلہ ءَ مرچی مخلوق اتکا درو یک جاگہ جمع ایں کہ آیا ما ایشرا ہمے وڑا بداریں، یا جو استیں صرف ہما کہ یک فلاحی تنظیمی کار باں، آیانا وتی کوپگاں بزوریں و باقی اسٹیٹ ءِ ذمہ داری، کہ انتظامیہ ءِ ذمہ داری ایں، سرکار ءِ ذمہ داری ایں، آ سرکار ءَ پریشرائز بکنیں و آئی ذمہ داری آئی سرا دور بدیں۔ تو ہمے والا مرچی مخلوق اتکگاں، مردم نشتگاں اور مارا باز وشی بوئیں کہ یک روچے شارٹ پیریڈ ءِ نوٹس ءَ اینکسیں کساسے ءَ مخلوق اتکگ و یک جاگہ بوتگ۔ اے باز وشی ءِ گپے۔ ما اے گپا پراؤڈ فیل کنیں کہ مئے مخلوق، مئے چاگرد، مئے نوجوان، مئے علاقہ ءِ مردمانا وتی علاقائی مسئلہانی سرا، وتی علاقائی جیڑہانی سرا اے وڑیں جستیں کسانیں پیمانے ءَ اے قدیں کساسے ءَ کاہاں تو یک جاگہ بنت اور وتی علاقہ ءِ مسئلہانا حل کنگ ءِ خاطرا ہر پیمیں جہدے کہ چدو پیسرش کتا، ہمے وڑا ننداں کوشش و جہد کناں۔ اے مئے واسطہ باعث افتخار ایں، باعث فخر ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مئے اے دیوان کہ ادا بوتا، ما ہمے مردم کہ علاقہانی ذمہ دار و بشعور و زانتکارتریں مردم بوتگ انت و ہماہانی کہ احساس زندگ بوتگ، ایشان ما لوٹائینتا کہ ما یک سالے ءَ چہ برزیں اے مسئلہ چلائینتا، نوں مزید دیما چہ وڑا ما بچلن، چی بکناں ما۔ کمیٹی ءَ اے انوں مرچی تجویز اے داتا کہ ما یک ڈیڈ لائن سرکار ءَ را دیاں۔ اگاں آ ڈیڈ لائن ءَ آئی پورا نہ کت مئے ڈیمانڈ آنا، گڑا ما دیمے وتی نیکسٹ اسٹیپ آنا گوشاں۔ اچھا، دگہ یک گپے ما انگہ ہم گوشگ لوٹیں کہ بازیں مردمے سوشل میڈیا ءِ سرا اے گپا جاں کہ منشیات کمیٹی کجائیں، منشیات کمیٹی چیا ایشانی سرا ایکشن نہ زوری۔ منی واسطہ آ مردمانی واسطہ صرف یکیں گپے، چیا زانا شما منشیات کمیٹی ءِ حصہ نہ ئے؟ شما چیا چیزے وت نہ کنے؟ انسداد منشیات کمیٹی ءِ چیئرمین بلیدہ زامران ءَ مردمانی منت گپت و گوشت، شمئے جذبہ، شمئے ہمت انشاءاللہ یک روچے رنگ کاراں۔